ماڻهو چون ٿا ته اسان دربدري واري زندگي گذاريون پيا پر مان ڏسان ٿو ته جيڪا اسان زندگي گذاريون ٿا ڪاش ڪو اهڙي زندگي گذاريندو هجي. سچ وزير جڏهن ڪو مقصد ملي وڃي ٿو انهي مقصد کي حاصل ڪرڻ لاء ماڻهو ايور زيور ڪري وڃي ٿو. جيڪڏهن مقصد هن قوم لاء يا هن ڌرتيء جي لاء هجي، هتان جي مستقبل لاء هجي ته پوء دل مان لالچ ختم ٿي ويندي آهي. جڏهن انسان مان لالچ ختم ٿي ٿي وڃي ته پوء انسان کي دل ۾ سڪون ملي ٿو وڃي. دل ۾ اها لالچ هوندي آهي جيڪا انسان کي پنهنجي مقصد کان هٽائي ٿي ڇڏي. نه صرف مقصد کان ماڻهو هٽي وڃي ٿو پر گهڻي گڏ ڪرڻ جي لالچ ۾ ماڻهو کي دل ۾ خوف ويهاري ڇڏي ٿي. وطن جي محبت هر خوف کي ختم ڪري ڇڏي ٿي. انشاء الله پاڻ منزل ضرور ماڻينداسين ۽ پنهنجي مقصد ۾ ڪامياب ٿينداسين. جڏهن ڪو ننڍڙو ٻار خوبصورت رانديڪو ڏسندو آهي نه ته ان کي حاصل ڪرڻ جي لاء ضد تي لهي پوندو آهي. ائين ئي مان محبت جو خوبصورت گل ڏسي ۽ هرکي پيس ۽ مان ان کي حاصل ڪرڻ جي لاء بغير انجام سوچي ڊوڙي پيس ۽ اها خبر ئي نه هئي ته هن گل جي پويان اهڙا ته ڪنڊا لکيل آهن. جيڪي منهنجي روح کي ريڙهيون ڏئي اهڙو ته زخمي ڪري ڇڏيندا جو باقي زندگي مان ڪر کڻي جيئڻ جهڙي به نه رهندس. تنهنجو ڳاٽ سدائين فخر سان اوچو رهندو. اهو نه سوچ ته مان تنهنجي زندگيء تي بدنما داغ هڻڻ ڏيندس. تون اچ مون سان. توکي منزل کي هموار ڪرڻ لاء مان اچي پيو آهيان. احسان صاحب، جيڪو توهان چاهيو مون پورو ڪيو. ڀلا ڪا اهڙي فرمائش توهان ڪئي هجي جيڪا مان پوري نه ڪئي هجي؟ مير شاهنواز خان، توهان جا ته مون تي الاهي ٿورا آهن، تڏهن ته مان توهان جي سڏ تي هتي اچي پهچندو آهيان. احسان صاحب، هاڻي انهن ٿورن لهڻ جو وقت اچي ويو آهي. حڪم ڪيو مير شاهنواز خان، مون کي ڇا ڪرڻو پوندو؟ سمجهو ته اسان جي سامهون شطرنج جي بازي اچي وئي آهي. ڪجهه مهرن کي هيڏي ڪرڻو آهي، ڪجهه مهرن کي وري هيڏي ڪرڻو آهي ۽ ها ڪنهن به وزير ۽ بادشاهه ۾ هٿ ناهي وجهڻو. مون کي ڪهڙي چال کيڏڻي آهي ۽ اوهان واضح ڪيو. توهان ڀروسو ڪيو ته مان ان بازي ۾ اوهان کي مات نه ڏيڻ ڏيندس. صوبيدار صاحب، جي توهان جي مٿان اهو ڀروسو نه هجي ها ته مان توهان کي هتي گهرائين ئي نه ها. مير شاهنواز خان، اهو ڀروسو برقرار رهندو. ته پوء غور سان ٻڌ ته توکي ڪهڙي چال هلڻي آهي. تون هل اوطاق تي، مٺڻ به اوطاق تي آ. تون ۽ مٺڻ رات پهرو ڏيو، سئوٽ کي ڇڏيو ته هو گهر وڃي. ڇو ته گذريل رات سڄي رات سوڍل وارن جي مٿان سئوٽ پهرو ڏنو. ادا، اسان به سئوٽ کي ڇڏيون پيا. پر سئوٽ چيو، مون کي آرام نٿو اچي، توهان وڃي آرام ڪيو. ڪڪر جي دماغ ۾ ڪونج جي واپسيء جي ڳالهه ويهجي ويئي آهي. اها هاڻي جيستائين واپس نه ٿي اچي ته ڪڪر کي آرام ڪٿي ايندو؟ ڀڄائي الله خير ڪندو. صبح رات تائين سئوٽ ڪونج کي تون هتي ڏسندين. ڪونج جي اچڻ کان پوء توهان انهن کي آزاد ڪندؤ؟ انهن کي آزاد ڪرائڻ جي منصور خان سان ڪا به ڳالهه ناهي ٿي. هو اسان جا ڏوهي آهن. جيسيتائين ڇوڪري واپس نه ڪندا، اسان جو انهن سان ٺاهه نه ٿيندو. مون کي نٿو لڳي ته منصور خان توهان جي سامهون ڪا به شرط نه رکي. هن وقت منصور خان اسان مان جان ڇڏڻ جي چڪر ۾ آهي. ها ڪريما، منصور خان اهو نٿو چاهي ته هو اسان سان ڪو دشمني رکي، انهيء ڪري هو ڇوڪري اسان جي حوالي ڪندو. پوء وڃي اسان ان سان ڳالهيون ڪنداسين ۽ جيڪو به ڏنڊ ڏوڪ منصور خان جي مٿان ڳالهين وارو پيو، اهو به ڀري ڏيندا. ادا، ڳالهين ۾ پهريون اهو شرط رکيو وڃي ته منصور خان هتي لڙي اچي اسان جي تڏي تي اسان کان معافي وٺي. اهي ڳالهيون بعد جون آهن. دعا ڪيو ته منصور خان ڇوڪري توهان جي حوالي ڪري. توهان سان نئين چال نه ڪا کيڏي. سوٽ هن کي ڇوڪريء جو ڏس ڏنو الائي ڪونه. جيڪڏهن سئوٽ منصور خان کي ڳالهه ٻڌائي ها نه ته منصور خان اسان کي آگاهه ضرور ڪري ها. ٿي سگهي اتان نااميد موٽيو هجي. تڏهن ته توهان ڏي رخ ئي ڪونه ڪيو اٿئين. نه مريم، سئوٽ منصور خان سان ڪا به ڳالهه ڪونه لڪائيندو. ڇو جو سئوٽ کي اها خبر آ ته جيڪڏهن اسان کي ڪو مصيبت مان ڪڍي سگهي ٿو نه ته اهو منصور خان آ. پوء تون ٻڌاء ته انهي ماڻهوء سان ڪوڙ ڇو هڻندو؟ جيڪڏهن ائين ٿئي ٿو ته پوء منصور خان اسان کي حال احوال ڇو نه ڏنا؟ جيستائين منصور خان انهي مسئلي کي مڪمل حل نه ٿو ڪري نه، تيستائين مون کي لڳي ٿو ته اسان کي ڪو به حال احوال ڪونه ڏيندو ۽ جيڪڏهن هن مهل اچي به ته توهان ئي ٻڌايو ڪهڙا حال احوال ڏيندو؟ ادا ڇا ٿا سمجهو ته منصور خان سوٽ وارن کي ڇڏائڻ ۾ ڪامياب ويندو؟ پنهنجي طرفان هو پورو پورو زور لائيندو پر مون کي اها پڪ آ ته رهزن وارا ڳالهين ۾ اديء جي واپسيء جي ڳالهه ضرور ڪندا ۽ پورو پورو ضد ڪندا ته اديء کي واپس ڪيو وڃي. ادا، منهنجي طرف ڏانهن توکي پوري اجازت آهي. توکي جيئن وڻي، هونئن منهنجي زندگيء جو فيصلو ڪري ڇڏ. مان توکي اف به نه ڪندس. ڀيڻ مون کي خبر آ ته تون منهنجي ڏاهي ڀيڻ آهين. تون اسان جي ڪري باهه ۾ ٽپي ڏيڻ ۾ به دير ڪونه ڪندي آهين. اسان تو اڪيليء ڀيڻ کي ائين باهه ۾ اڇلائي ڇڏيون. انهيء کان پهريان اسان کي موت نه اچي وڃي. خبردار! ڀڄڻ جي ڪوشش ڪيو ته ماريا ويندؤ. اسان جو ڏوهه؟ ماڻهو اغوا ڪيو ٿا، بغير لائسنس جي هٿيار رکو ٿا، اڃا پڇو ٿا ڏوهه ڪهڙو آهي؟ ٻنهن کي گرفتار ڪيو ۽ اوطاق جي تلاشي وٺو. Okay sir. وٺي هلو هنن کي ٿاڻي تي. تون ان ڳالهه جو ڪو به خوف نه ڪر ته توکي هتان موت جي طرف ڌڪيو ويندو. پهريان مون کي خوف هيو موت جو پر مان جڏهن کان منصور خان جي پناهه ۾ آئي آهيان ته مون کان دل مان خوف ئي نڪري ويو آ ڇو ته منهنجا ڀائر هاڻي هتي مون وٽ نٿا پهچي سگهن. هو هتي نٿا پهچي سگهن پر توکي اوڏانهن وڃڻو پوندو ڇو ته هو تنهنجو پهريون گهر آهي. جي ان طرف مان ويس ته مان ماري ويندس. اهو ذمو بابا منصور خان کڻندو. چيم نه ته توهان جي زندگيء کي ڪو به خطرو ناهي، پوء چاهي توهان اتي رهو يا هتي. شايد امان سائڻ، تون منهنجي سوٽن ۽ منهنجي ڀاء جي ظلم کان واقف ئي ناهين، تڏهن ته مون کي ان طرف موڪلڻ جي ڳالهه پئي ڪرين. پهريان بابا منصور تنهنجي زندگيء جو ذمو تنهنجي ڀاء کان کڻائيندو، ان کان پوء توکي ان طرف موڪليو ويندو. ادا ڪڪر جي هتي لک واعدا به ڪري نڪري نه، پر امان سائڻ، هو پاڙيندو هڪ به واعدو ڪونه، ڇو جو هو منهنجو ڀاء آ، مون کي ان جي سڄي خبر آ. ۽ مان به پنهنجي پٽ بابا منصور کي چڱيء طرح سڃاڻيندي آهيان ۽ هن ۾ ڳالهائڻ جي ايتري ته صلاحيت آهي جو هو سنگدل کان سنگدل ماڻهوء کي به پنهنجو ڪري ڇڏيندو آهي ۽ مان اميد ڪيان ٿي ته تو واري ڀاء کي به جلد موم بڻائي ڇڏيندو. ڪميڻو ڪنهن جاء جو اسان جي اڳيان مٺڙا مٺڙا ٻول ٻولي اسان جو پورو پورو ڀروسو حاصل ڪري اسان کي سڪون جي ننڊ سمهاري اڌ رات جي ٽائيم ۾ اسان تي ڇاپو هڻائي سوڍل ۽ عالم کي آزاد ڪرائي وئي پر مٺڻ ۽ ٺاري کي به گرفتار ڪرائي ڇڏي. مان توکي چيو هو نه ته منصور خان مٺو زهر آ ان تي پورو ڀروسو ڪري نٿو سگهجي پر تنهنجو منصور خان جي مٿان انڌو اعتماد ٿي ويو. سوٽ، تون اها ڳالهه نه ڪر ته مون منصور خان مٿان ڪلمو پڙهيو. اهو ان جي ڳالهين مان اندازو لڳايم ته ڌوڪو ڪونه ڪندو. هاڻي انهي جو انجام ڏسي ڇڏيئي نه. ٿي سگهي اهو ڪم اڃا ڪنهن ٻئي جو هجي. ڪريما، تون ٻاهرين مسئلن کان واقف ناهين. انهي ڪري چوانء ٿو ته پنهنجا اندازا نه لڳائيندي ڪر. سوٽ، هاڻي هيئن ڪر ته هاڻي جو هاڻي هلي منصور خان سان ٿا ملون. سوٽ، منصور خان سان سڀ ڳالهين جا دروازا هاڻي بند ٿي چڪا آهن. هاڻي اسان کي خبر پئجي وئي آهي سوٽ ته منصور خان وارا ۽ مراد وارا پاڻ ۾ آهن. ڇوري انهن وٽ آ. هاڻي هلي شاهنواز خان سان ملڻو آهي. سڀ کان پهريائين ڇورا ٻاهر اچن. مون کي ڀؤ ٿي بيٺو آ ته ڪٿي پوليس انهن کي ڪنهن چوري جي ڪيس ۾ چالان نه ڪري ڇڏي. سوٽ، مان تيار ٿي گاڏي ڪڍان ٿو، توهان به اچو ته هلون. مالڪ سائين جا لک احسان ۽ منصور خان جو ٿورو اسان سڄي زندگي ڪونه لاهي سگهنداسون. ها ادا، منصور خان جي چوڻ تي جي صوبيدار ڇاپو نه هڻي ها نه ته اسان آزاد ڪونه ٿيون ها. پوء ته اسان جا تو وٽ لاش اچن ها. اهي به منصور خان جا ٿورا. مون سوچيو به نه هيو ته منصور خان رهزن وارن سان ايڏي وڏي چال کيڏندو ۽ اسان کي آزاد ڪرائي وٺندو. انهن ظالمن ته اسان کي مارڻ جو پڪو پروگرام ٺاهي ڇڏيو هو. بابا جهڙي به مان انهن کي انهن جي ڇوڪري واپس ڪيان ها نه ته رهزن وارا اسان کي ماري اسان جا لاش گهر موڪلين ها. پٽ، شايد اسان جون نيڪيون تنهنجي ڪم اچي ويون. ڏينهن رات رب کان اسان دعا پيا گهرون، اهي اسان جون رب اگهايون. ها امان، جي توهان جي دعائن جو ئي نتيجو آ جو اڄ اسان توهان جي سامهون ويٺا آهيون. منهنجي هڪڙي ننڍڙي غلطيء جي ڪري اسان ڪيڏا نه مصيبت ۾ اچي وياسين. اهي مصيبتون انسان کي سبق ڏينديون آهن. هاڻي ڪجهه سکي وٺ ادا. اهڙي لاپرواهي نه ٿئي جو اسان سڀ جا سڀ وري آزار ۾ اچي وڃون. بابا ان ۾ چاچا جي ڪا به غلطي نه آهي. اسان جي مقدر ۾ جيڪي سور لکيل هئا سي اسان کي مليا. اهو رهزن مون ٻڌو آهي ته اڄ رات پوليس توهان جي منهن تي دانگي ملي وئي آ. هيڏي هيڏي دانگي ملي وئي آ. هاڻي تنهنجي منهن تي تئو ملان ها؟ ڇو سوٽ، پوليس جي ڪاوڙ ڀلا ان غريب مون ٿا ڪڍو ڇا؟ ڪميڻي کي ڳالهائڻ جي تميز ئي ناهي. چئي پيو ته پوليس توهان جي منهن تي دانگي گهمائي وئي آهي. اهو ئي سچ آهي سوٽ، جنهن کي تسليم ڪرڻو پوندو. پر سوٽ اها دانگي پوليس نه منصور خان گهمائي ويو آهي. ۽ ان بي عزتيء جو هاڻي منصور خان کان پلاند ڪرڻ کپي. پلاند اهڙو ڪنداسين جو منصور خان کي منهن لڪائڻ جي جڳهه به نه ملندي. پهريان شاهنواز خان سان ملي ڪري اسان پنهنجا همراهه ڇڏائي وٺون، پوء ان ڳالهه کي ڏسنداسين. ٺيڪ آ سر. اچ. منصور خان اسان لاء وڏو ڪم ڪيو آ. پر هاڻي رهزن وارا ان لاء وڏو مسئلو پيدا ڪندا. ادا رهزن وارا ريس منصور خان کان طاقت ۾ وڌيڪ ته ناهن. مون کي خبر آ ته منصور خان کان طاقت ۾ وڌيڪ ناهن پر ڳالهه ٻڌ جيڪڏهن ڪانء جو پڇ پٽيندين نه ته هو ڪان ڪان ڪري سڀني ڪانون کي گڏ ڪندو. هاڻي تون ئي ٻڌاء ته اها خواري جيڪا ڪندا، اها منصور خان لاء گهٽ هوندي ڇا؟ پهريان ته هي مير شاهنواز خان جي طرف ويندا، ان کان پوء مير شاهنواز خان انهن کي جيڪا به صلاح ڏيندو، انهي تي عمل ڪندا. رهزن وارن اهو سوچيو هوندو ته پهريون اسان پنهنجي ڇوڪري کي آزاد ڪرايون، پوء سوڍل وارن کي آزاد ڪرائڻ لاء اسان جي ڇوڪريء جي گهر ڪندا ۽ منصور خان اسان جي مٿان زور رکي اديء کي انهن جي حوالي ڪري ڇڏيندو. پر انهن سڀني ڳالهين کي ڇڏي منصور خان جيڪو انهن تي وار ڪيو نه ته هو اچي گوڏن ڀر پٽ تي ڪريا آهن ۽ ٻي ڳالهه ته هاڻي ڪڏهن به سڌا ٿي نه سگهندا. ادا جيڪڏهن رئيس شاهنواز خان جي. انهن کي پٺ ڀرائي نه هجي ها نه ته هو گهڻو وقت اڳ ئي نپوڙجي وڃن ها. ادا! هاڻي وقت اچي ويو آهي انهن کي نپوڙڻ جو. هڪ ته اسان پنهنجي اديء کي واپس ڪري آياسين، ٻيو ته اسان جا همراهه به آزاد ٿي ويا آهن. هاڻي ٻڌي ڇڏيو، اسان کي اڳرائي ڪرڻ جي ڪا به ضرورت ڪونهي. مير شاهنواز خان، شايد توهان کي اها خبر پئجي وئي هوندي ته رات پوليس جو اسان جي اوطاق جي مٿان ڇاپو لڳو آ. هر ڳالهه هوا وانگر ٿي پکڙجي. صرف مون تائين نه پر اها ڳالهه ستن ڳوٺن تائين پهچي چڪي آ. دراصل اها خبر نه ٿي پئي ته اهو ڇاپو آخر لڳو ڇو؟ ڪنهن هڻايو؟ ڪنهن جي چرچ تي لڳو؟ ۽ ان ڇاپي جي پويان ڪنهن جا هٿ آهن؟ اصل ۾ اهو ڪم منصور خان جو آهي. اسان ان جي مٿان ڀروسو ڪري ويٺاسين. پر ان اسان سان دوکو ڪيو آهي. مان توهان کي بار بار اهو سمجهائيندو رهيس ته اهو منصور خان هو مراد خان لاء ڪجهه به ڪري سگهي ٿو. آخر اهو ئي ٿيو جنهن جو ڀؤ هو. مراد ڇاپو هڻي پنهنجا ماڻهو آخر ڇڏائي ويو. ها، مراد وارا پنهنجا ماڻهو ڇڏائي ويا. پر مون کي هڪڙو شڪ آهي. شڪ؟ ڪهڙو شڪ؟ اهو ته صوبيدار تنهنجو خاص ماڻهو آهي. ان اسان جي مٿان ڇاپو هنيو، جنهن جو اطلاع توکي به نه ڪيو. اهي شڪ ڪرڻ ڇڏي ڏي رهزن. منصور خان جا مون کان وڌيڪ وڏن وڏن آفيسرن سان ناتا ۽ واسطا آهن. اهي منصور خان کي خوش رکڻ لاء ڪجهه به ڪري سگهن ٿا ۽ هي هي ته انهن وڏن آفيسرن جي لاء تمام هڪڙو معمولي ڪم هو. هاڻي توهان انهن کي ڇڏيو. توهان مون کي اهو ٻڌايو ته مان توهان جي ڪهڙي مدد ڪري سگهان ٿو؟ پهريان ته اها ڳالهه آهي ته توهان اسان سان گڏجي ٿاڻي تي هلو. اسان جا همراهه اتي آهن، اسان انهن سان ملڻ چاهيون ٿا. ۽ ٻيو، صوبيدار جي مٿان زور رکي ڪري اسان کي پنهنجا همراهه ڇڏائي ڏي. ٺيڪ آ ته پوء توهان ڪجهه دير انتظار ڪيو، مان گهران ٿي اچان ٿو، هلون ٿا صوبيدار وٽ ۽ پورو پورو زور رکونس ٿا ته اسان کي ٻڌائي ته آخر هن ڇاپي جي پويان ڪنهن جا هٿ آهن. بابا هڪ نئين ڳالهه ٻڌي آهي. شايد ان جي توهان کي خبر نه هجي. ڪهڙي ڳالهه ٻڌي آيو آهين؟ رات پوليس رهزن جي اوطاق تي ڇاپو هنيو آهي. خدا سوڍل ۽ ان جي چاچي عالم کي آزاد ڪرايو اٿن ۽ رهزن جي ڀائرن کي گرفتار ڪري وئي آهي. ڇا؟ ڇاپو لڳو آهي؟ بابا مون ته سمجهيو ته اهو ڪم توهان جو هوندو. نه حيدر، مان اهڙي ٻاراڻي حرڪت ناهيان ڪندو. بابا پوء اهو بهتر ناهي ٿيو ته مراد جا همراهه آزاد ٿي ويا آهن؟ اها هڪ نئين چال آهي ان مير جعفر جي. مير شاهنواز ته مراد وارن جو مخالف آهي، پوء اهو ڪيئن چاهيندو ته ان جا ماڻهو آزاد ٿين؟ ڇو ته مير جعفر کي خبر پئجي وئي هوندي ته مان مراد ۽ رهزن وارن جي وچ ۾ ٺاهه ڪرڻ ۾ ڪامياب ٿي ويندس ۽ مير جعفر نٿو چاهي ته اهي ٻئي ڌريون هٿيار ڦٽا ڪن ۽ هت امن ٿئي، تنهنڪري ئي مير جعفر هڪ نئين چال کيڏي ته جيئن رهزن وارا نه ئي منهنجي ڳالهه تي اعتبار ڪن ۽ نه ئي منهنجي ڪنهن واعدي تي ڀروسو ڪن. ڇو ته رهزن وارن کي اها پڪ ٿي وئي هوندي ته اسان صرف ۽ صرف مراد جي ماڻهن سان ملڻ لاء ان ڪري آيا هياسين ته جيئن اسان کي خبر پئي ته ان جا ماڻهو ڪٿي قيد آهن ۽ مٿان پوليس جو ڇاپو رهزن وارن جي شڪ کي يقين ۾ بدلائي ڇڏيو هوندو. سوٽ مان توهان کان ان ڳالهه جي معافي گهرندس ته مان توهان کان ڇوڪري واري ڳالهه لڪائي. اها تنهنجي ڪا پهرين غلطي آ؟ هان؟ ان کان پهريان به تون الائي ڪيتريون غلطيون ڪري چڪو هين ۽ هر دفعي مان تنهنجي غلطيء کي نظرانداز ڪري ڇڏيو آ. ڪاش! اها ڳالهه تون مون کي ان ڏينهن ٻڌائين ها. جنهن ڏينهن ڇوڪري توکي هٿ آئي هئي ته اڄ مسئلا ڪجهه ٻيا هجن ها. هن مهل جيڪو اسان انهن جي اڳيون محتاج آهيون نه، اهي اسان جي اڳيان محتاج هجن ها. وري به منصور خان اسان جي مٿان ڀلائي ڪئي، جنهن توهان کي آزاد ڪرايو، نه ته توهان جا لاش نه ملن ها. ها مڃان ٿو ته منصور خان جي ڀلائي آهي، پر جيڪڏهن ماڻهو جي زندگي هوندي آهي نه ته ان جو ڪير به ڪجهه به نٿو بگاڙي سگهي پيرل. باهه ۾ هٿ وجهندي ته سڙندين. مان مڃان ٿو ته زندگي موت الله جي هٿ ۾ آ. ان اسان کي عقل به ڏنو آ، پر بارود جي ڍير تي ويهي باهه سان نه کيڏو. پر مان. بس هاڻي بس. هي جيڪو پاڻ ۾ ٽڙ ٽڙ ڪري ۽ بحث ٿا ڪيو نه، اهو بحث توهان جي وچ ۾ نفرت پيدا ڪندو. ۽ ٻي ڳالهه، جيڪو به ٿي گذريو ان کي وساري ڇڏيو. بس رڳو اها سوچ رکو ته اهو مسئلو ٻيهر پيدا نه ٿئي. نه ٿيندو سوٽ. هاڻي تون ائين ڪر گاڏي ڪڍ ته تون مان هلي منصور خان سان ملي اچون. هلي ان سان صلاح ڪيون ته هاڻي اسان کي اڳلو قدم ڪهڙو کڻڻ گهرجي. ٺيڪ آ سوٽ. مان گهران گاڏي ڪڍي اچان ٿو. توهان به ٻاهر وڃو. ڪڏهن توهان اهو سوچيو آ ته توهان جي ڀيڻ جي شادي کان پوء هن گهر جو ڪم ڪار ڪير ڪندو؟ ٿانو ڪير ڌوئيندو ۽ ڪپڙا ڪير ڌوئيندو؟ ماني ڪير پچائيندو؟ ڪڏهن سوچيو اٿوي؟ بابا، توهان سڄو ڏينهن گهر ۾ واندا ويٺا آهيو، توهان ٻيو ڇا ڪندؤ؟ جوتو هجي، لاهي ٻوٿ ئي ٻوٿ ڪٽجي. بابا، جوتو پيل آ، چئو ته کڻي ڏيانو. ڇوري جو ٻوٿ ڪٽڻ لاء ڪو چمڙي جو جوتو هجي، هي ته ٽٽي پوندو، جي هي ٽٽي پيو ته مان ڇا پائيندس؟ بابا، منهنجي شادي کان پهريان توهان ادا وارن جي شادي ڪرايو ته اهو توهان جو مسئلو حل ٿي ويندو. بابا، ڏس نه ادي ڪيڏو خوبصورت مثال ڏنو آ شادي وارو. وڏو مان آهيان، پهريان شادي منهنجي ٿيندي. هاڻي هيڏي مون کي توهان اهو ته ٻڌايو ته توهان نڪمن کي آخر سڱ ڏيندو ڪير؟ ڪنهن کي لاچار آ جيڪو پنهنجي نياڻي کي کوهه ۾ سٽيندو؟ ادا وارن کي ته مان به چوندي آهيان جيڪڏهن نه توهان کي شادي ڪرڻي آهي نه ته ڪوئي وڃي ڪم ڪار ڪيو. جيڪو به ڪمائي ٿا اچون بابا ڳڙڪائي ٿو وڃي پوء اسان جي شادي لاء بچت ڪٿان ٿيندي؟ بروبر ادا مٽو بروبر سورهن آنا ڳالهه صحيح ڪئي اٿئي. اڙي نڀاڳا توهان ڪمائي ڇا کڻي آيا آهيو جيڪو مان کائي ويس ۽ گڏ ناهي ڪيو اڃا به توهان ٻئي منهنجي ڪمائي کائو ٿا اويل سويل ڪمائي گهر کڻي ٿو اچان. جيڪڏهن گهر ۾ ڪجهه به ناهي هوندو نه ته دڪان تان به مان کڻي ايندو آهيان. توهان کي ته پاء کنڊ به اوڌر تي ڪونهي ملندي. بابا، تو ته هنن کي روڪي ڇڏيو آهي، پوء دڪاندار ڪيئن ڏيندا؟ مون روڪيو آ ته توهان پنهنجي ڪارپت ٺاهيو. اهڙا ٿي ڏيکاريو ته جيئن توهان کي ڪو ناهه نه ڪري. پنهل، مراد وارا اسان کي سڃاڻي ويا آهن. هو جٿي به اسان کي ڏسندا ته پورو ڪري ڇڏيندا. مراد جيڪڏهن اسان کي پورو نه ڪيو نه ته مير شاهنواز خان اسان کي ضرور پورو ڪندو. تون ان جي باري ۾ سوچ. ها توتل، ميرل صحيح ٿو چوي. اسان مير شاهنواز خان کان لکين رپيا وٺي چڪا آهيون ۽ هن جو ڪم به نه ڪري سگهيا آهيون. پنهل، مان ائين نه ٿو چوان ته مراد کي ڪونه مارينداسين. باقي ڇا ٿو چوڻ چاهين؟ اهو ئي ته اسان کي ڪجهه ڏينهن پاسيرو ٿي وڃڻ گهرجي. جيئن مراد کي پڪ ٿي وڃي ته اسان هتان نڪري ويا آهيون. پوء اوچتو وري مراد مٿان حملو ڪنداسين. پوء اهو حملو اسان هينئر ڇو نه ٿا ڪيون؟ هينئر مراد پاڻ سان ڌڻ همراهن جو گڏايون اٿي ٿو. تون ٻڌاء ته انهن جي وچ ۾ اسان مراد کي مارڻ ۾ ڪامياب وينداسين؟ اهو ڪم ڏکيو آهي، پر ناممڪن ناهي. اهو ڪم ناممڪن ئي سمجهه. هن مهل مراد جو رخ ڪنداسين ته اسان پاڻ ئي ماريا وينداسين. ڏينهن ٻه ٽي پاسيرا رهون ٿا. پوء ڏسجانء توتل، مير شاهنواز خان اسان کي گهرائي دل تي بيستو ڪندو. پوء ٻڌاء، ڇا تون ان کي منهن ڏيندين؟ پوء ائين ڪيون ٿا ته پهريان هلي منٺار سان ملون ٿا. ڏسون ٿا ته اهو ڪهڙي صلاح ڏئي ٿو. ائين ئي بهتر آهي توتل. پوء اچو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.